پیارے پیارے عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ محترم سامعین اکرام، آج کی اس ویڈیو میں ہم آپ کو جو بتانے والے ہیں، آپ حضرات اسے غور سے سن لینا۔ اب حضرات اس ویڈیو کو بالکل بھی نظر انداز مت کرنا۔ اگر آپ حضرات نے اس ویڈیو کو نظر انداز کر دیا تو میں سمجھوں گا کہ اب حضرات کی قسمت ہی خراب ہے، کیونکہ اس ویڈیو میں ہم آپ کو قرآن مقدس کی ایک بہت ہی زیادہ ببرکت صورت کی فضیلتیں بتانے والے ہیں، اس کے فائدے بتانے والے ہیں۔ پیارے عزیز دوستو، اگر آپ حضرات پریشانیوں میں گھرے ہوئے ہیں، تنگ دستی میں گھرے ہوئے ہیں، آپ کے گھر میں برکت نہیں ہوتی ہے، آپ کے کاروبار میں بے برکتی ہے، تو محترم سامعین اکرام، آپ حضرات 3 مرتبہ اس صورت کو اپنے گھر میں اپنے کاروبار کی جگہ پہ بجا کے سن لیں۔ اللہ رب العزت آپ کے کاروبار میں برکت ہی برکت عطا فرمائے گا، آپ کے کاروبار سے بے برکتی کو، تنگ دستی کو دور فرما دے گا۔ پیارے عزیز دوستو، آپ کے کاروبار میں اللہ رب العزت اپنی رحمت کے خزانوں کو کھول دے گا۔ پیارے عزیز دوستو، اللہ رب العزت نے قرآن مقدس جیسی مبارک اور ببرکت کتاب نازل فرمائی، جس میں ہمارے اور آپ کے لیے ہر پریشانی کا حل اور ہر بیماری کے لیے شفا موجود رکھی ہے۔ تو محترم سامعین اکرام، ہمیں جب بھی کوئی پریشانی آئے، کسی بھی مصیبت میں ہم گر جائیں، تو اللہ رب العزت کے اس مقدس کلام کو اٹھا کر اس کی تلاوت کر لیں۔ اگر پڑھنا نہیں آتا ہے تو صرف سن لیں، اللہ رب العزت سننے کی برکت سے ہماری زندگی کی بڑی سے بڑی پریشانی، مصیبت، تکلیف کو دور فرما دے گا۔ پیارے عزیز دوستو، بہت ہی زیادہ قسمت والے وہ ہوں گے جو اس سورت کو مکمل 3 مرتبہ سنیں گے۔ دوستو، اس سورت کو بالکل بھی نظر انداز نہیں کرنا ہے۔ اللہ رب العزت اس بابرکت سورت کی برکت سے آپ کی زندگی کی ہر پریشانی، مصیبت، تکلیف کو دور فرما دے گا۔ ہمارے جو بھی بھائی یا بہن اس سورت کو سنتے ہیں، اللہ رب العزت ان کی زندگی میں خوشیاں ہی خوشیاں بھر دیتا ہے۔ اس زندگی سے دکھ، تکلیف، پریشانیاں ختم ہو جاتی ہیں۔ دوستو، ہو سکتا ہے آپ کی پریشانیاں، آپ کی تکلیفیں اسی بات کا انتظار کرتی ہوں کہ آپ حضرات اس مقدس سورت کو سنیں اور آپ کی تکلیفیں، پریشانیاں، مصیبتیں دور ہو جائیں۔ تو دوستو، اس سورت کو 3 مرتبہ ضرور سنیں۔ سورت کو سننے سے پہلے آپ حضرات سے ایک چھوٹی سی عرض ہے، آپ نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو چینل کو اپنا سمجھ کے ضرور سبسکرائب کر لیں۔ دوستو، چلتے ہیں سورت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون
فيها أنهار من ماء غير آسٍ وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين هتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلغ أخباركم إن الذين كفروا واصطدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيعفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء
وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.